نمبردار صاحب کدی دیوا موقع مال اپنے چاہی رتا ہاں مال توانے دی اچھو جی مدر بلایا جی ملال صاحب شہداز صاحب کو دعا بابا جی میں جو ہے سمرا تھوڑا سپیر فاٹ کو کلب نام بالا نہیں ہے اے بڑی تمنا پڑتی پی ہے استاد تنویر صاحب توجہ جی جی رضوان آسی ہائے
شکریہ چودھری محمد اسلام نمبر سائز طرف 500 روپے انعام ادریس رحمانی صاحب گراؤنڈ احمد تے ویلکم کرنے ہیں ادریس رحمانی صاحب خوش آمدید ویلکم بھائی امتیاز کھوکر صاحب بیٹھ جاؤ کچھ شاہی اعتراض کر ادریس رحمانی صاحب شکریہ جی ریفری ڈاکٹر مخصوص صاحب چودھری مدر گرایا سائز توجہ جی شاہی لالا مشرف مشرفی جپے تے استاد خاور چوکی بھگٹ والا توجہ جی چودھری انصر سرایا صاحب مہربانی چودھری ظفر علی گرایا صاحب چودھری محمد اسلم گرایا صاحب چودھری محمد عنایت گرایا صاحب چودھری بشیر احمد گرایا صاحب چودھری احمد علی گرایا صاحب چودھری وقاص علی گرایا ایڈوکیٹ صاحب چودھری اجاز احمد گرایا صاحب جی مشرف صاحب شاہ مشرف شاہ جی خبر جی میاں محمد حسین چادر صاحب چودھری عبد الحسین گرایا صاحب شاہ مشرف شاہ جی خاور جی جی خاور جی اوکے داڑیا مارو یار چودھری عبد الحسین گرایا صاحب میاں محمد حسین چادر صاحب چودھری یوسف علی گرایا صاحب میاں تنویر بخش شاہ باد چودھری مراتم گرایا صاحب چودھری نصر اللہ خان گرایا صاحب چودھری امیر علی گرایا صاحب مہربانی شاہ مشرف شاہ بھائی جی چینل سبسکرائب کر لو نہ خرچہ ہے تو نہ کوئی پرچہ ہے